دروت و درہبات منی بلوچ راج۔ مروچی 21 فروری ءِ روچ انت۔ بزاں سراسر جہان ءَ اے روچ ماتیں زبانانی درگت ءَ برجم دارگ بیت۔ منی واجہ و دوستاں، بانکیں گہاراں، انچو کہ شما زانت کہ دگنیا ءِ راست منوگر بزاں منطق ءِ زانتکاراں ہم ہمے گوشتگ و سائیکولوجسٹ یا روانشناس یا ماہر نفسیاتانی گوشگ ہم ہمیش انت، پٹ و پول ہمیش انت کہ ہر چکا وتی ماتیں زبان ءَ وانگ ءِ حق دئیگ بہ بیت یا وانینگ ءِ حق دئیگ بہ بیت۔ و دگنیا ءِ مزنیں مزنیں واکداراں و ہند و دمگانی مستراں ہمے منگ نامہ ءِ سرا دزرند جتگ و منتگ۔ نی ما و شما بلوچ ایں، گڑا وتی چک ءِ پگر ءِ تہا آئی ءِ ماتیں زبان ءَ بنندارینیں کہ مئیگ و شمئے چک ءِ پگر ءِ بنیاد اگاں ماتیں زبان ءِ گوما دیمروی بکنت، گڑا ہرچ زبان ءَ دیمروی کت کنت۔ بلے اگاں آئی ءِ جاہ ءَ درآمدیں زبانے تو مانریچگ بہ بیت و دگہ تبے و دگہ بزاں کہ زبان و تبے آئی ءِ مجگانی تہا تو جاہ بدئیت، آ درآمدے، آ پگری ردوم زرت نہ کنت و دیمروی کت نہ کنت، آ اوشت آماچ بیت۔ اگاں یک برات و کس و مردمے عربی ملکاں جہمنند انت، منی دزبندی انت گوں آئی ءَ کہ وتی چک ءَ آئی ءِ ماتیں زبان ءَ سوج بدے، آئی ءِ ماتیں زبان ءَ سرپدی بدے، آئی ءِ پگر ءِ تہا آئی ءِ ماتیں زبان ءَ بنندارین کہ آ پگری ردوم گوں وتی ماتیں زبان ءَ زیریت و آدگہ عربی زبان ءَ ہم جوانی ءَ سرپد بیت و دیمروی کت کنت۔ اگاں تو انگریز و دگہ ہند و دمگی ءِ اروپا ءِ ملک یورپ ءِ تہا جاہ منندے، اگاں بلوچ راجی ءِ بلوچی ءِ، گڑا وتی چک ءِ پگر ءِ تہا آئی ءِ ماتیں زبان ءَ بنندارین، آئی ءَ بگوش، آئی ءَ سرسوج بکن، آئی ءَ سرپدی بدے کہ آئی ءِ پگر ءِ تہا اگاں ماتیں زبان بنندیت، گڑا آدگہ زبان ہم آئی ءِ واستہ آسان بنت و ہما دگہ زباناں ہم آ دیمروی کت کنت و سند و مدرک و ڈگری گپت کنت۔ اگاں تو فارسی ہند و دمگ ءَ جہمنند ئے، وتی چک ءَ فارسی وانینگا ئے، فارسی زبان ءَ، بلے ہدایا چار وتی چک ءِ گورا، وتی زہگ ءِ گورا بلوچی زبان ءَ گپ بکن کہ آئی ءِ پگر ءِ تہا، آئی ءِ مجگ ءِ تہا وتی ماتیں زبان کہ بنندی، آ پگری ردوم بزیریت، گڑا گوں فارسی زبان ءَ ہوں گوں دیمروی کت کنت و جوانیں جاہ و مقامی ءَ روت و رست کنت۔ ہمے داب ءَ اگاں اردو ہند و دمگاں جاہمنندے، ہندی ئیگاں، وتی چک ءِ پگر و ذہن ءِ تہا آئی ءِ ماتیں زبان ہم ایر بکنت، بنندارینت کہ آ چک اگاں وتی ماتیں زبان ءَ گوں پگری ردوم بزیریت، آ دگنیا ءِ ہرچ زبان ءَ گوں دیمروی کت کنت، آ زبان ءَ یاد گپت کنت و سند و مدرک و ڈگری گپت کنت و نام کشت کنت۔ بلے آئی ءِ پگر ءِ تہا اگاں بندات ءَ چہ درآمدیں زبانے، درآمدیں زبانے زور پہ ہج آئی ءِ پگر ءِ تہا مان ریچگ بہ بیت، آ دگنیا ءِ ہچ زبان ءَ یاد گپت نہ کنت و جوانیں جاہ و مقامی ءَ شت و رست نہ کنت۔ منی دزبندی ایں اے زانتکار، پٹ پولکار، جہدکارانی جہد ءِ ہما برورد انت کہ آہاں مئے گوں شمئے دیما آرتگ کہ مرچی ما شما وتی چکانی پگر ءِ تہا وتی ماتیں زبان ءَ کہ بنندارینیں، گڑا آ دنیا ءِ ہرچ زبان ءَ گوں، مطلب دیمروی کت کنت و نام کشت کنت و سند و ڈگری و مدرک گپت کنت۔ بلے اگاں ماتیں زبان ءِ پگر ءِ تہا نندارینگ مہ بیت، آ ڈالچار کنگ بہ بیت، گڑا ہمے چک ءِ حق زیرگ بنت و ہمے چک ءِ حق ہمے مات پتانی سرا انت کہ وتی ماتیں زبان ءَ چکش یاد نہ دات۔ ہست و سلامت بات ئے۔ اگاں منی گپ و ہبرانی تہا ردی یے بیت، من پہلی لوٹاں۔ اللہ ءِ میار ات۔ منتوار۔